اللہ الرحمن الرحیم، میں ہاں ممتاز طارق، تے تساں ݙیہدے پیو وکھری ڳالھ۔ اساں جیڑھے علاقے دے وچ رہندوں، اتھوں دے لوگ تھوڑے حد کنے زیادہ سدھے سادے ہن۔ بیشتر تے ایویں ہوندے کہ جیلے کیمرہ ظاہر کرو تے انہیں دا جیویں کہیں فیوز چھک گھدا ہووے۔ کجھ لوگ اجازت نال وی ویڈیو بݨاوݨ دا موقع نہیں ݙیندے تے اپݨے لوگیں دی ذہنی صلاحیت ݙیکھݨ سمجھݨ واسطے اساں کہیں کہیں ویلے ایویں شغل میلے دے اتے تہاکوں گھن ڄلدے ہیں۔ ایندا اے تھیندے کہ تساں اپݨے علاقے دے لوگیں کوں ݙیکھ گھندو، مل گھندو اور انہیں دی ذہنی صلاحیت دا تہاکوں اندازہ تھی ویندے۔ اڄ دا ساݙا سوال ہا کہ او چیز ݙساؤ جیڑھی سردیاں دے وچ چھوٹی تھی ویندی ہے تے گرمیاں دے وچ وݙی تھی ویندی ہے۔ دلچسپ سوال و جواب ملݨ دی امید ہے۔ آؤ ساݙے نال ݙیکھو، ڄلو، آؤ ڄلو۔ یار، او چیز ݙس جیڑھی سیالے دا چھوٹی تھی ویندی ہے، اُنہالے دا وݙی تھی ویندی ہے۔ ہیں؟ نہیں لڳدا پتہ؟ کوئی اندازہ تو مار۔ کیا موبائل بݨے؟ استاد، او چیز ݙس جیڑھی سیالے دا گھٹ ویندی ہے، اُنہالے دا ودھ ویندی ہے۔ سر، کیا پتہ، کیا ہے؟ ݙس یار، موبائل بݨیا ٻیٹھیں، پتہ کائنی۔ ہاں، ساکوں پتہ کائنی۔ سیالے گھٹ ویندی، ودھ ویندی ہے۔ ہاں۔ تیکوں پتہ ہے مولوی؟ تیکوں آندی ہے؟ کیا پتہ کیا ہے؟ متھا مارݨا پوسی۔ سیالے دا چھوٹی تھی ویندی ہے، اُنہالے کوں وݙی تھی ویندی ہے۔ تیکوں آندی ہے؟ او یار، روٹی کھاندے ہوسو، کوئی ذہن تے زور ݙیو۔ توں ݙس استاد، توں سیاݨا بندہ۔ ݙس۔ میݙے کول زور ہے۔ زور ہے؟ ہاں۔ استاد بسم اللہ۔ ٹھیک ہو؟ یار، میں ہک سوال پچھدا پیاں، آندی ہے کہ نہیں؟ او چیز جیڑھی سیالے کوں چھوٹی تھی ویندی ہے، اُنہالے کوں وݙی تھی ویندی ہے۔ پتہ کائنی سئیں۔ کیا وجہ؟ پتہ نہیں کیا ہوندی۔ کوئی آئیڈیا، اندازہ؟ آئیڈیا میݙے کوئی نہیں۔ اچھا۔ آئیڈیا رکھدے کائنی تساں۔ بالکل۔ کوئی نہ۔ ایہ نہ کر۔ جی ہاں، جی۔ السلام علیکم۔ السلام علیکم، کیا حال ہے؟ خیر ہے، خوش ہو؟ ٹھیک ہے، تساں ٻہو۔ ٻہو، ٻہو۔ مطلب سیاݨے لڳدے وے ݙوہیں بندے۔ او شے ݙسو جیڑھی سیالے کوں چھوٹی تھی ویندی ہے، اُنہالے کوں وݙی تھی ویندی ہے۔ ہاں۔ اے انٹرنیٹ تے سی۔ کائنی، کوئی اندازہ، کوئی آئیڈیا؟ تساں ݙسو جی۔ سیالے دا چھوٹی تھی ویندی ہے، اُنہالے دا وݙی تھی ویندی ہے۔ پتہ کیا چیز ہے؟ ویسے آدمی کوں ذرا ذہن پھراوݨا چاہیدا ہے۔ سیالے دا او چیز چھوٹی تھی ویندی ہے، اُنہالے دی وݙی تھی ویندی ہے۔ تیرا معنی توں سوچیندا پئیں، ہے نا؟ سوچ صحیح ویسے۔ استاد صاحب، او شے ݙسو جیڑھی سیالے کوں چھوٹی تھی ویندی، اُنہالے کوں وݙی تھی۔ ہاں، ݙس۔ نہ، نہ، ایہ ڳالھ ݙس۔ جواب ہے۔ او شے ݙس جیڑھی سیالے کوں چھوٹی تھی ویندی ہے، اُنہالے کوں وݙی تھی ویندی ہے۔ سوال تاں کوئی نہیں لڳدے پتہ۔ سیالے چھوٹی تھی ویندی، اُنہالے وݙی تھی ویندی ہے۔ ایہ تے تھی ویندے ساݙا۔ توں ݙس بھائی صاحب۔ یار، سودا تاں چھوٹا وݙا تھی، ٻی تاں کجھ نہیں تھی سڳدے۔ ہیں؟ چھوٹا وݙا تے تھی ویندے سیالے تے اُنہالے تے، فرق تے پئے ویندے۔ اے جیڑھا کو آکو آہدا، ٹھیک ہے؟ غلط۔ غلط ہے تاں؟ اچھا، توں ݙس کیا؟ میکوں پتہ نہیں۔ یار، کوئی تکا مار۔ کوئی تکا مار چا۔ ٹھیک آکھے۔ جی، میں ہک چھوٹا جیہا سوال ہا تہاݙے کنے۔ او شے ݙس جیڑھی سیالے کوں چھوٹی تھی ویندی ہے، اُنہالے کوں وݙی تھی ویندی ہے۔ یار۔ ہیں؟ ہاں، ہاں۔ کہنا؟ استاد صاحب، ہک سوال ہے چھوٹا جیہا۔ او چیز ݙس جیڑھی سیالے کوں چھوٹی تھی ویندی ہے، اُنہالے کوں وݙی تھی ویندی ہے۔ سیالے کوں چھوٹی تھی ویندی ہے، اُنہالے کوں وݙی تھی ویندی ہے۔ نہ ہووے پتہ نہ ولا۔ اندازہ کرو، گیس کرو۔ اندازہ؟ ہاں۔ سیالے کوں چھوٹی، اُنہالے کوں وݙی۔ اے ݙینہہ رات ہوندے۔ ہاں۔ توں اچھا۔ تیرا مانا توں سوچیندا پئیں، ہے نا؟ سوچ صحیح ویسے۔ اے رات ہوندے نا۔ گڈ۔ تے ہک سوال۔ او شے ݙسو جیڑھی سیالے کوں چھوٹی تھی ویندی ہے، اُنہالے کوں وݙی تھی ویندی ہے۔ کیا ہے او؟ سیالے کوں چھوٹی تھی ویندی ہے تے اُنہالے کوں اُنہالے کوں وݙی تھی ویندی ہے۔ اے ہے، گرمیاں سردیاں، سردیاں چ ݙینہہ چھوٹا تھی ویندے، سردیاں دے وچ، گرمیاں چ وݙا تھی ویندے۔